الحمدلله والصلوة والسلام علي رسول الله گروپ آف مسائل اور ان ڪال گروپ ۾ سوال آيو آهي نسبندي جي متعلق اولاد تنهن کي نسبندي جي ذريعي بند ڪرائڻو پهرين اچو سوال سڻو خوش آمديد السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته جي. مولوي صاحب اميد آهي ته خيريت سان هوندا الله پاڪ کي پنهنجي حفظ و امان ۾ رکي اوهان کي ٻنهي جهانن جي ڀلائي نصيب فرمائي. شڪريه واياڪم. سائين ساٿي هڪڙي جو سوال آيو گروپ جي اندر ته اهو سوال آهي آپريشن جي ذريعي اولاد بند ڪرائڻ جي متعلق جنهن ۾ ڪڏهن ڊاڪٽر چوندا آهن ڪي ڀئي عورت کي جيڪو مار ان کي خطرو آهي صحت يا جان جو خطرو آهي ته اهو ته ٺيڪ آهي پڻ معقول وزن نه هئڻ جي ڪري پڻ پيٽ جي مت پرماڻي کي چوندا آهن ته هيترا ٻار جيڪو سي ڪافي آهن يا واڌاري ٻارن جي ڪري ماء ڪمزور ٿي ويندي ان جي صحت مٿي جيڪو سو ٻيو اثر ٿي سگهي ٿو يا ٻچن جي تعليم ۽ تربيت جيڪو رسو سهڻي نموني نه ٿيندي ته اهڙي وجه جيڪو آهي بيان ڪري ان اولاد جي ڪري روڪيو وڃي ته ڪرو اي شريعت جي اندر جائز آهي يا نه ان جي باري ۾ ضرور وضاحت ڪندا الله پاڪ کي جزائي خير عطا فرمائي. جي ضرور وضاحت ٿيندي. اولاد الله تعالي جي نعمت آهي. اولاد جنهن جو جيترو لکيل آهي ايترو اولاد ان کي ملي وارو آهي. نسبندي يعني اولاد بند ڪرائڻو، اولاد ختم ڪرڻو تنهن جا الڳ الڳ طريقا آهن. ڊاڪٽر انجيڪشن ڏين ٿا جنهن ۾ اولاد کي اهڙو فاصلي ۾ مطلب حمل ٺهري ٿو اولاد ٻه چار ورهين جو انجيڪشن اچي ٿو معني حمل گوريون اچين ٿيون تنهن سواء مختلف آلات ۽ جنهن جي ذريعي اولاد روڪي ۾ اچي ٿو اني هڪڙو اولاد قائمي بند ڪرائي ۾ اچي ٿو نسبندي آپريشن شرعن ڪهڙو حڪم آهي شرعن صاف ۽ واضح جيڪڏهن ڪير مجبور آهي ۽ مجبوري طبي مجبوري آهي ڊاڪٽري ڊاڪٽر چئي ٿو صحت کي صحت کي سواسٿيه کي سخت نقصان ٿيندو عورت ٻچي جي ماء تنهن جي جان کي سخت خطرو آهي ۽ 100% ڪئي ٻايون تنهن کي خطرو لاحق پڻ ٿيو آهي. اولاد جي ڪري عورتون دنيا مان وفات پڻ ڪري ويون آهن ۽ صحت کي سخت نقصان ٿيو آهي. ڊاڪٽر سي پڻ اهو ڊاڪٽر جيڪو امانتدار هئي، صحيح صلاحڪار اهو مشورو ڏي جان کي خطرو آهي ته نسبندي جائز آهي. پر نسبندي ۾ ان جي باوجود اندر آڪوڙي اهڙي اچي ٿي ۽ ڪوٿري بند ڪرائي ۾ تنهن ۾ عورتين کي پلس ٻئي بيماري چالو ٿي وڃي ٿي رسي قائمي هئي ٿي تنهن جو خيال ڪيو کپي نا جائز وستو آهي پڻ ضرورت ۽ مجبوري جي تحت ضرورت مجبوري ڪئي آهي صحت ٻيو ڪيئن ناهي صحت جي عورت بيمار ٿي پوندي يا مئي رهندي بيمار ٿي پوندي بيماري ته ائين اڌو اڌ بيماري پاڻ کڙيا ڦرون پيا. پڻ موت اني جان کي خطرو لاحق هي، اهي استٿي جي ٿي وڃي ته جائز هي، ورنه جي اولادان ڍڳ ٿي پيو نه ڍڳ رهيا نه ڪير کارائيندو نه ارلو نه پرلو، هي عقيدو رکي ڪير نسبندي ڪرائي ٿو ته هيء نسبندي ڪرڻ ڪبيره گناهه آهي اني اولاد کي قتل ڪري جي برابر هي. رزق الله تعاليٰ ڏي ٿو. ۽ هر انسان جيڪو دنيا ۾ اچي ٿو اهو پنڊ جو رزق کڻي اچي ٿو ان جو رزق لکجي وڃي ٿو. انسان ماء جي پيٽ ۾ آهي جڏهن روح ڦوڪاجي ٿو فڪتب رزقه واجله وعمله ان جو رزق اتي لکجي وڃي ٿو تقدير ۾ پهرين رزق آهي جي رزق جي ڊپ ۾ ڪير نسبندي ڪرائي ٿو جي ڇورا ڊگهه ٿي پيا هاڻي ڪرو ڪنداسون. نه اي ڪبيره گناهه آهي اني ڪفر جو ڪم آهي. الله جي تقدير کي ٺڪرائڻو ٿيو، الله جي نعمت کي ٺڪرائڻو ٿيو. ٿي سگهي ته هي پانچمون ساتمون اولاد الله تعالي هن جي ڀاڳ ۾ ڪو خاصو علم لکيو هئين، خاصي صلاحيت لکيو هئين ته ان کي ڪلا پان قتل ڪيون. الله قرآن ۾ بار بار فرمائي ٿو جي رزق آئون ڏيان ٿو. آن کي آئون ڏيان ٿو، آن جي اولاد کي آئون ڏيان ٿو، هر وستو کي رزق الله تعاليٰ ڏئي ٿو. رزق جي ڊپ ۾، ڪا تعليم جي ڊپ ۾، دنيا جي ٻئي ڪنهن مقصد جي ڊپ ۾ اموڪرو هاڻي ماڊرن ري هم دو هماري دو قبرين هماري چار جي اولاد اوڇو هئي ته صحت اوج وي نه طبيعت هميشه ٺيڪ رهي نه اهو مڙ غلط فعل هي. آپ صلي الله عليه وسلم جو فرمان هي تزوج الودود الولود فاني مڪاثر بڪم الامم. اها عورت ۽ شادي ۾ انتخاب ڪيو جيڪو اولاد وڌاري پيدا ڪري. اولاد وڌاري پيدا ڪرڻ واري عورت سين شادي ڪيو ته قيامت واري ڏينهن امت وڌي ۽ امت مٿي آپ صلي الله عليه وسلم فرمايو ته آئون مڪاثر بڪم الامم ٻي امتن جي مقابلي ۾ آئون سر اونچو ڪندس فخر ڪندس ته ٻچن جي نسبندي نه ٿئي کپي شريعت ۾ منائي آهي بغير عذر جي واخر دعوانا الحمدلله رب العالمين.